دعا الفرج، دعائے امام زمانہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الہی عظم البلاء وبرح الخفا وانکشف الغطاء وانقطع الرجاء وضاقت الارض ومنعت السماء وأنت المستعان وإليك المشتكى وعليك المؤول في الشدة والرخاء۔ اللهم صل على محمد وآل محمد أولي الأمر الذين فرضت علينا طاعتهم وعرفتنا بذلك منزلتهم، ففرج عنا بحقهم فرجا عجلا قریبا کلمح البصر او هو اقرب۔ یا محمد یا علی یا علی یا محمد اکفیانی فإنکما کافیان وانصرانی فإنکما ناصران۔ یا مولانا یا صاحب الزمان الغوث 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 ادرکنی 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 الساعة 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 الأجل الأجل الأجل۔ یا ارحم الراحمین بحق محمد وآلہ الطاہرین۔ اللہم صل علی محمد وآل محمد وعجل فرجهم۔